السلام علیکم سنگت آک، جوڑ ارے، خوش ارے، پہ خیر ارے۔ اللہ نمے جوڑ کے، یاد کیرے ننے بھی ہم، نن نمے یاد کینہ، ہمیشہ نما کچاری آ برینہ۔ انشاءاللہ تعالی داسہ وری چنکو قصہ اس بنفسا کینہ نمے، نن نم کہ کوشست کینک، لیکن نم یاد کبو ننے ہر ہمیشہ وخت اسے ٹی تینا دعا کیرے بھی کہ ننا انشاءاللہ یاد کیرے ننے، تینا چینل ٹی ننے سیو کیرے۔ اسہ ارے زائیفہ اسرہ، دا امر کریر، سلاہ کریر، دا ارے نا کہ ارے لمہ اسکہ، داڑتو اسکہ سی، دافتے تتوکہ۔ داسہ ارے زائیفہ تین پہ تین سلاہ کریر، پائے داسہ ہندنو طریقہ اس کین، ہندا سی تے دزوئی ءِ۔ ارے پارے زائیفہ ءِ کہ داسہ نی مچہ اونگی پیشن پاٹہ کہ ہینگان بسوس ای کاوڑ کروٹ، نا خلنگ کہ نی مدان کرینس، گڑا لمہ کنے ہلو تورو، نی نرس کاسہ اونا اراٹی، گڑا ہندا سیتان تا دزوئی ءِ نے۔ پائے ٹھیک ءِ، تو مائی الا ہنا پاٹہ کہ مچہ مدان کرے، دانگان، دا مچہ دانگان چرینگا بس لمہ ءِ تینا پائے دا ہرا ہنانے زائیفہ کنا، پائے او پاٹہ کہ ہنانے۔ پائے اونا خدا لخے پرغو، نن بینان کرینو مدان کرینے، پائے داسہ ہنا پاٹہ کہ زو بریک، ہینگان مائی کہ بس دا کاوڑ کرے۔ ہرفے لٹھک نی رگو گھور کیسہ، بینان کنا صاحب نی دا ہی گھور کیسہ، پائے تو بے بخت آخر بنا پاٹہ نی انت اسے آخر لٹھے ہرفے کاوڑ کرے یا تن رم کرے، لمہ ہلک مارے چھکا تورے۔ پائے او بے بخت خلپیس پین نا بندغ ءِ، دا مائی کہ ارے نریا، دا اراتا نریا وری ہنا ہمے تاتہ نا اراٹی۔ ایڑے کہ ہنا تو سلاہ کریسس، ایڑے ہنا کہ بس دا سیک بڑزاٹ رنجنگ، او مائی کہ ارے رسینگ کپک تا، داسہ انت توار کیک ارے تینا۔ پائے ہیٹ مندرے گیجی نا مار کہ نی اسی نا انت ڈوہ اس کرین کنے آ کاوڑ کہ ہم دا کاوڑ کرے پائے لکھین لمہ جوغن پنڈوئی نا مسڑ کہ نی اسی بسٹ ہلکنے لخینے پرغوٹ۔ و دا ہمو لمہ تا تورک تہ او مائی نی بائے نے تور خدا ٹی نور بل داسہ نی مائی ایونے بائے توپک نی چپ کرک۔ وری ہڑتینگا آخر مائی جوغن اس ہیس لگا سیتان شاغا بائے تہ کہ ملا با تہ بارسنے ہچ سی بفک ای انت۔ وری ہمے کا توار کرے۔ پائے ہاں بار تہ بائی نا مار کہ نی اسی نا انت ڈوہ اس کرین نی آ کنے کاوڑ کیسہ کہ دا کاوڑ کرے پائے پوش تہ پوش ایڑائی نا مسڑ بسٹ ہلکنے لخینے خلوٹ۔ وری ہڑسینگا ارے نا پاننگ ءِ ہلک پوشا پوشا بائے تہ ملا سی شاغا دانا بابیرہ کشکنگا بابیرہ الو تہ۔ وری مائی توار کرے پائے وے بشکہ وے بابیرہ نا مار کہ نی اسی نا انت ڈوہ اس کرین نی کنے آ داخہ کاوڑ کیسہ۔ ہمون جوش کرے دانگان پائے چوٹی کھوسڑائی نا مسڑ کہ نی اس۔ داسہ وری لمہ تو مار داسہ ہف مائی نی بائے نے تورک دا نرینہ اسے نی تہ بائے نے تور آخر اٹ۔ دا چوٹینکان کشکا تفے زکہ نا بائے ارٹ تس دا پائے لمہ داسہ ایلے کنے خلوفٹ۔ ہینگان چرینگار ہیس بس اراٹی تخار خوش مسو۔ کنگو دا غریب لمہ تا دا ہینگ ہور کرے پدا ہنا کہ دا لوٹو کہ اوندھو کرینو دا بے مراداک۔